Отправляете деньги в Таджикистан. Делайте это выгодно. С 18 апреля по 18 мая совершайте перевод денежных средств в Таджикистан в мобильном приложении «Мир привилегий» и выигрывайте один из 10 денежных призов. Используйте промокод 989 для получения дополнительной скидки. Важно! Для получения приза у вас должна быть карта Кулейкарт или MP-карт банка «Мир привилегий». Скачивайте мобильное приложение и подписывайтесь на телеграм-канал, чтобы быть в курсе всех акций. «Мир привилегий». Только лучшие для вас. روزتان بخیر دوستان عزیز، امیدوارم شما خوب هستین. بر شما سلامتی خواهان هستم. امروز سه‌شنبه 6 می. البته امروز کمی خوشخبر داریم. $100 برابر به 1041 سومونی و اینچنین 100 یورو برابر به 1181 سومونی. برادرای عزیز، در ویدیو ای شما چیزی نمی‌رود. لایک دریغ ندارین. یک تا لایک بمونین، به کانال ما پادپیسات کنین. رحمت برای دستگیری. خداوند شما راضی باشد. و میگذاریم به کورس روبل. امروز کورس روبل به 3 سومون بالا شد. یعنی که دینا 125 بود، امروز باشد 128. شما فقط ناامید نمیشویم. با شما برای کار. سلام دوستان. سنجش شناسنامه خارجی یعنی که زگرم پاسپورت برای شما مشکل شده است و شما نمیتوانید در کجا چطور بسنجید. و اما پیش راه این مشکل شما را گرفتیم. شما اکنون میتوانید در خانه نشسته پاسپورت های خود را بسنجید و جواب درست را بگیرید. تنها با طریق واتساپ با این برادر صحبت کنید. این برادر بر شما چیزی گفت همان کار را بکنید. البته جواب پوره و عمیق به شما روان میکنند. و امروز هم ای کار را رایگان نمی شود کرد، یعنی که اینها حق کاریشان را نیز میگیرند. به شما برای کار.